تختی نمبر ایک مفردات بسم اللہ الرحمن الرحیم رب یسر ولا تعسر وتمم بالخیر وبک نستعین یا فتاح رب زدنی علما الف با تا سا جیب حا خا داد ذاد را زا سید شید صاد ضاد طا ضا عید غین فا قاف کاف لام میم نون واو ها حمزه یا یا امتحان تا طا سا سين شين صاد حا ها خا قاف ذاد زا ضاد ضا ألف عين نون با فا غين يا تا ميم لام دال مركبات نے ملے ہوئے حروف کی شکلیں الف با تا جيم دال عين فا الف کی دو شکل با کی دو شکل تا کی تین شکلیں جیم کی ایک شکل دال کی ایک شکل عین کی دو شکل فا کی دو شکل کاف لام میم نون ہا حمزہ یا کاف کی دو شکل لام کی دو شکل میم کی دو شکل نون کی دو شکل ہا کی تین شکلیں حمزہ کی دو شکل یا کی دو شکل